اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منهنجو نالو جمعو جڳاڙي وياجي آهي. جيئن ته آئون شريف خاندان سان تعلق رکان ٿو، پر ڪجهه غلط ماڻهن جي صحبت ۾ اچي مون وياج جهڙو ڪڌو ڪاروبار ڪيو، جنهن ۾ مون الاهي سارا پئسا ڪمايا ۽ الاهي سارا منهنجا ماڻهو پئسا کائي به ويا. هينئر آئون توبه الله جي در توبه زاري ڪري گيسي ڪري قومي ڌڙا ۾ هينئر شامل ٿو ٿيان ۽ اڄ کان پوء مون کي وياج جو ڪم ڇڏي هينئر آئون جيڪو قومي ڌڙا ۾ آيو آهيان ۽ مون کي جيڪو آهي سچو مسلمان ۽ سچو پاڪستاني تصور ڪيو وڃي ۽ هي جيڪو آئون بيان ڏيان پيو، اڄ کان پوء آئون توهان سڀن جي سامهون وياج کان توبهه ٿو ڪيان. هينئر ماڻهو جتان اسان وڃون ٿا، ماڻهو اسان کي الائي ڪهڙن نگاهن سان ٿا ڏسن. حالانڪه اسان وياج جو مون ڪڏهن به ڪاروبار ڪونه ڪيو آهي. مون صرف موٽر سائيڪلون اوڌر تي ڏنيون آهن ۽ ان جي ڪري اسان کي ماڻهو مون کي وياجي ٿا سڏين. آئون ڏاڍو شرمسار آهيان. هاڻي ڪاروبار آ، انهي کي وري ماڻهو وياج سان ٿا گڏين. هاڻي هڪڙي گاڏي 60,000 رپئي جي جيڪڏهن آئون 6 مهينن جي رکت تي 1 لک 20 ۾ ٿو ڏيان، اهو ته ڪاروبار آ نه، پر ماڻهو اسان کي ٿا چون توهين وياجي آهيو. سو هينئر حالت ڏاڍا خراب ٿي ويا آهن ۽ اسان تي جيڪو آ لٺ پئي لڳي. ڪالهه کان وٺي جيڪو آ مون پنهنجو شوروم بند ڪري ڇڏيو آ. انهي لاء ڪري مون کي ضرورت پئي ته اڄ ميڊيا تي اچان. هن ۾ جن ماڻهن کي مون موٽر سائيڪلون ڏنيون، جن ماڻهن کي مون موٽر سائيڪلون ڏنيون، هي ڊائري آهي انهن ماڻهن جي جن کي مون گاڏيون اوڌر تي ڏنيون آهن. اهي به هينئر جيڪو آهي اسان ڏکي ٽائيم ۾ ماڻهن جي مدد ڪئي، انهن کي موٽر سائيڪلون ڏنيون. هينئر اهي به اسان کي فونن تي ڌمڪيون پيا ڏين ته توهان وياجي آهيو، وياجي آهيو. ابا، ڪهڙي ڳالهه ۾ اسان وياجي آهيون؟ آئون ته پنهنجو ڪاروبار ڪندو آهيان نه. سو مهرباني ڪري جن وٽ منهنجا هن ڊائري ۾ جن جا به نالا لکيل آهن، آئون ان کي فون ڪيان ٿو، مون کي پنهنجو هينئر مور ڏيو، هينئر مون کي پنهنجو مور ڏيو ۽ پئسا ڏيو ۽ مون ٻيهر لاء توبهه ڪري ڇڏي. اڄ کان پوء هاڻي جيڪڏهن آئون قومي ڌڙا ۾ اچي ويو هان ته مهرباني ڪري هاڻي توهان جو فرض ٿئي ٿو ته جيڪا گاڏي توهان سي ڊي مون کان ورتي آهي 90 ۾ يا 92,000 ۾ يا 95 ته مون کي اهي پئسا ڏيو. هينئر جيڪي هن مهيني ۾ مون گاڏيون ڏنيون آهن، اهي مهرباني ڪري مون کي پنهنجا پورا پئسا ڏيو. مون توبهه ڪئي آهي. اڄ کان پوء ۽ آئون سرڪار کي به اپيل ٿو ڪيان ته مهرباني ڪري مون کي هاڻي تنگ نه ڪيو. اڄ کان پوء مان وياجي نه آهيان ۽ نه ئي ڪنهن وياجي سپورٽ ڪندس، نه ئي اڄ کان پوء هاڻي ڪنهن کي آئون گاڏيون ڏيندس، نه ڪو موٽر سائيڪل ڏيندس. هينئر منهنجو ڪاروبار بند لڳو پيو آهي. آئون تمام ذهني گهڻو پريشان لڳو پيو آهيان. انهي جي لاء ڪري هن ڊائري ۾ جن جا نالا لکيل آهن، آئون انهن کي فون ڪيان ٿو، مهرباني ڪري. ۽ آئون سڀني کي، وس وارن کي هن وڊيو جي ذريعي پيغام ٿو ڏيان، ٻڌايان ٿو ته هينئر آئون قومي ڌارا ۾ اچي ويو آهيان ۽ مون کي جيڪو آهي مون کي تنگ نه ڪيو وڃي ۽ اڄ کان پوء مون کي ڪير به وياجي نه چئي. جن جا منهنجا حق جا پئسا آهن، اهي مون کي مهرباني ڪري ڏئي وڃو ته جيئن آئون پنهنجو ٻيو ڪو ڏسان ڪاروبار کوليان. هاڻي آئون مون سوچيو آهي ته ٻني مقادي ۾ کڻندس، ڪيلو پوکيندس يا بصر پوکيندس يا جيڪو آهي مرچ جو ڪاروبار ڪندس. باقي شوروم هلائڻ کان مون توبهه ڪئي آهي ۽ هي منهنجو وقت سر جيڪو بيان آهي، اهو رڪارڊ تي رکيو وڃي ته جيئن وقت سر منهنجو ڪم اچي. آئون پاڻ وات وڪيل آهيان، بالغ آهيان. سوچ سمجهه کان پوء آئون وري به توهان کي چوان ٿو ته ڪجهه غلط ماڻهن جي صحبت ۾ اچي مون وياج جو ڪڌو ڪاروبار ڪيو، پر ڪاروبار ڪونه ڪيم، مون ته موٽر سائيڪل جو شوروم کوليو. انهي جي لاء ڪري آئون سڀن کي، ٻڌندڙن کي هي پيغام ٿو ڏيان ته مهرباني ڪيو، مون کي پنهنجا حق حلال جا جيڪي پئسا آهن، جيڪي موٽر سائيڪل مون ڏنيون، ٻانهون ٿو ٻڌانء، هينئر توهان پوليس کي ڌمڪيون پيا ڏيو ته توکي اسين پئسا ڪونه ڏينداسين. منهنجا پنهنجا حق حلال جا پئسا آهن، حق حلال جا، اهي مون کي ڏئي وڃو. مان توهان کان رپيو به هاڻي وياج ڪونه ٿو وٺان. مون کي جيڪي حق حلال جا پنهنجا پئسا آهن، جيڪي گاڏين جي قيمت آهي، اهي مون کي ڏئي وڃو ۽ جيڪي پويان پئسا منهنجا هئا ماڻهن ڏي، اهي اڄ کان پوء آئون الله جي در توبهه ڪري سڀني کي بخش ٿو ڪيان، سڀني کي بخش ٿو ڪيان. اڄ کان پوء منهنجا پئسا توهان کي بخش آهن، آئون بخش ٿو ڪيانو. بقايا جيڪي منهنجا پئسا آهن، مهرباني ڪري مون کي ڏئي وڃو ۽ هي وري اعليٰ سرڪار تائين منهنجو هي پيغام پهچايو، مون وياج کان توبهه ڪئي، مون وياج کان توبهه ڪئي.